وهذا أصاب الكثير من المسلمين اليوم، ولذلك كثرتنا اليوم لا تكاد تساعد. كان الصحابة، كانوا المجاهدون، كانوا رجالات الإسلام قلة قليلة يهزمون وينتصرون على الأكثرين. الأولوية الثالثة أولوية العلم على العمل. العلم الشرعي المبني على قال الله قال رسول الله قال العلماء المعتبرون الذين يتفقهون على قال الله وعلى قال رسول الله. نعم، أما قال أبي وقال جدي وقالت أسرتنا نعم، كما نرى الآن كثير من المحاضرات والموالد والحفلات لا يكاد الواحد يخرج عن كلام أبيه وجده وعمه وشقيقه وأخيه وزوجته ربما إذا كانت هي من تلك الأسرة. نعم، نأخذ أدلة. أولا قول الله تبارك وتعالى قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني. قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة. على بصيرة يعني على علم شرعي، على قال الله وعلى قال رسول الله صلى الله عليه وآله وسلم. انظر أيضا قول الله تبارك وتعالى فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك. وتعرفون بأن الإمام البخاري رحمه الله قد بوّب هنا وترجم قال باب العلم قبل القول والفعل. الله سبحانه وتعالى بدأ بالأمر بالعلم بأنه لا إله إلا الله، فاعلم أنه لا، ثم بعد ذلك صار إلى العمل وهو فاستغفر لذنبك. وهذا يدل الدلالة، لأنه من غير العلم لا تصلح النية، ومن غير صلاح النية لا يصلح العمل. إذن فلا بد من البدء بالعلم، وما أدراكم ما ذلك العلم الذي أشرت إليه. وقال الله تبارك وتعالى إنما يخشى الله من عباده من العلماء الربانيون الذين يعلمون بالله سبحانه وتعالى حق المعرفة، هم يخشون الله ويخافون الله فيتبعون الله فيعملون بمقتضى ما أراد الله تبارك وتعالى. ولذلك العلم مقدم على العمل. إذن فلنهتم بالعلم الشرعي، بتعليم أنفسنا، تربية أبنائنا وأولادنا وإخوتنا، وبنشر العلم الشرعي الصحيح في هذا المجتمع. والله أنا أثني وأثمن دورة وجهود هذه الحركة الطيبة المباركة التي أخذت بزمام المبادرة في تعليم أبنائها هذا البلد وغيره من بلاد المسلمين علما شرعيا مبنيا على كتاب الله وعلى سنة رسول الله وعلى عقيدة سلف هذه الأمة الصالح. زاد الله سبحانه وتعالى القائمين عليها توفيقا سدادا وعونا. والجهل أو الفهم المنحرف، العلم غير الصحيح، يذهب بصاحبه إلى الانحراف وإلى الضلال، وربما أحيانا إلى محاولة التقرب إلى الله بالكبائر. العلم المنحرف قد يؤدي بصاحبه إلى أن يخلص النية في التقرب إلى الله بالمعاصي وكبائر الذنوب. يعني قصة الخوارج هي عندنا قريبة، يعني هم قاتلوا علي رضي الله عنه وهو رابع الخلفاء الراشدين وأهدروا دمه. لماذا فعلوا ذلك؟ هل يريدون الظلم والعدوان ومعصية الله؟ لا، هم يظنون أنهم على حق أو يرون أنهم على حق. لكن انظروا هذه الكبيرة. ولذلك النبي صلى الله عليه وآله وسلم يذكر لنا ويحذرنا من فتنهم، ويذكر كيف كانوا يعبدون الله. يعني كانت لهم عبادات وقربات ضخمة جدا ما تكاد توجد حتى أن غيرهم من الصحابة رضوان الله تعالى عليهم أجمعين، ولكنهم فهموا فهما غير صحيح. ماذا قال صلى الله عليه وسلم؟ قال يعني تحقرون أو تحقرون صلاتكم إلى صلاتهم وصيامكم إلى صيامهم وعملكم مع عملهم، يقرؤون القرآن لا يتجاوز حناجرهم.
قال يمرقون من الدين كما يمرق السهم من الرمية. قال يقتلون أهل الإسلام ويدعون أهل الأوثان، كما رواه البخاري ومسلم. النية هنا نقول جيدة عندهم، لكنها أدخلتهم في الكبائر، في قتل الصحابة والخروج من الملة. إذن لابد يا إخوان أن نقدم في بداية دعوتنا طلب العلم الشرعي المستنير المبني على كتاب الله وعلى سنة رسوله وعلى فهم العلماء الصالحين الراسخين في العلم الذين يبنون علومهم على ما قال الله تبارك وتعالى. الأولوية التي بعدها هي أولوية الفهم على الحفظ. طلاب العلم المجدون والبارزون في الغالب يحفظون كثيرا، وأنا أرحب بالحفظ الذي يعقبه الفهم أو الذي يتماشى مع الفهم، لكنني أرى أن الفهم هو مقدم على الحفظ، أن الأولوية للفهم قبل الحفظ، لأن الذي فهم حتى إن لم يحفظ يستطيع أن يستفيد مما فهمه، بينما من حفظ ولم يفهم قد لا يستفيد، قد يكون كمثل الحمار يحمل أسفار. لكن أنا دليلي نصان من كتاب الله تبارك وتعالى. الأول قوله تبارك وتعالى في هذه الآية التي هي شعار الجامعة الإسلامية، ولذلك نحن دائما نتذكر هذه الآية ونتدبرها، نسأل الله أن يجزي وأن يثيب القائمين على الجامعة الإسلامية. قال فلولا نفر من كل فرقة منهم طائفة قال ليتفقهوا في الدين، لم يقل يحفظوا الدين، قال التفقه يعني هو طلب للفقه وهو الفهم الصحيح العميق الفهم البناء، ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا، يعني ليكونوا دعاة هداة مهتدين ينشرون الخير والعلم والنور في مجتمعاتهم. أسأل الله أن يكون قد وفق وأن يزيد كل من تخرج من هذه الجامعة ومن غيرها من الجامعات. والنص الثاني كلام رسول الله صلى الله عليه وآله وسلم من يريد الله به خيرا يفقهه في الدين، لم يقل يحفظه الدين، يفقهه. إذا نقول إذا تفقه وتعلم وفهم جيد أيضا أن يحفظ إن استطاع أن يحفظ، وإلا ليتفقه ليفهم. وأنا سبب أيضا تناولي لهذه النقطة أرى حكوماتنا وجامعاتنا ومدارسنا ودولنا ومنظماتنا تهتم كثيرا بمسألة الحفظ، تقيم المسابقات والجوائز الكبيرة والضخمة والملايين والمليارات وتذاكر الحج والعمرة غالبا لمسابقات حفظ القرآن وحفظ الحديث. هذا عمل طيب، ولكن يا ريت يعني لو كانت هناك نصف هذه المبالغ ولو نصفها يقدم للنابغين في فهم النصوص الشرعية، مسابقات في فهم التفسير، فهم العقيدة، فهم الفقه، فهم أصوله، فهم العلوم الشرعية، حتى فهم العلوم والمعارف الإنسانية التي تحتاج إليها الأمة المسلمة كذلك. فقام مسابقات وجوائز ونهتم كثيرا بالفهم، على الأقل مثل ما نهتم بالحفظ. والله لو نهتم بالفهم أكثر من لغيرنا كثيرا من المفاهيم المنحرفة. لأن نرى أن الأولوية للداعية أو لطالب العلم الشرعي هي الفهم ثم الحفظ، أو إذا كان يمكن يكون. ولذلك تجدون الآن بعض الطلبة حتى في زماننا وربما حتى زمن من قبلنا وفي زمنكم وربما من يأتي سيكون أسوأ، كثير من الطلبة لا يحفظون ما درسوه إلا قبيل الاختبار، فيحفظون حفظا للامتحان ويسلمون الأوراق ويسلمون معها المعلومات. السلام عليكم. فتجد أن الطالب الذي لا يفهم كثيرا يعتمد على الحفظ، ربما كثير من أسئلة المختبرين تركز على الحفظ، وهذا أيضا يقال من أخطاء المنهجية لمناهجنا التربوية نحن. بينما الدول المتطورة في العلوم العصرية يركزون على المختبرات وعلى الفهم، ليس فقط، لأن الحافظ يعني مثل الحمار الذي يحمل الكتب لا يستفيد الحمار من الكتب إلى الثقل. نعم، إذن فلنهتم أولا بالفهم ثم نحفظ بعد ذلك، أو نحفظ معه.
ولا شك أنه لو حفظنا مع الامتحان مع الفهم سيكون طيب. الأولوية التي بعدها هي أولوية أعمال القلوب على أعمال الجوارح. أعمال القلوب على وأعمال القلوب ما أكثرها أحبتي في الله: الإيمان بالله تبارك وتعالى، الإخلاص، الخشية، المحبة في الله سبحانه وتعالى. وكذلك أمراض القلوب أيضا، أن تنقي قلبك من الأمراض هذه: الحسد، الكفر، الشرك، الفسق، الفجور، الحقد، البغض. أعاذني الله وإياكم من أمراض القلوب. يعني كوننا نركز في أعمال القلوب ونعطيها الأولوية، أن نؤمن بالله سبحانه وتعالى إيمانا صحيحا، لأنه في مسمى الإيمان في قلبنا إذا قوي الإيمان والتقوى ها هنا، إذا قوي الإيمان وورث التقوى تغير ما في الجوارح كله. يعني هو كالماكينة في السيارة، يعني سيارة حينما تزيل منها الموتور الماكينة هل ستتحرك هذه السيارة؟ أبدا. ولذلك أعمال قلوبنا، الأعمال الخفية هذه لو قويناها وركزنا عليها واستعنا بالله سبحانه وتعالى على إعمارها في قلوبنا، فإن ما يظهر في جوارحنا سيكون مطابقا لما في قلوبنا. لكن إن ركزنا فقط على الظواهر، والنبي صلى الله عليه وسلم قال: ألا وإن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله. وهذه المضغة هي القلب. ولذلك أعمال القلوب، الأعمال القلوب الطيبة التي يحب الله تبارك وتعالى، وأعمال القلوب السيئة التي يبغضها الله تبارك وتعالى، إن عالجنا قلوبنا وصلحت قلوبنا والله لطابقت أعمالنا الظاهرة فيما نكنه في قلوبنا. ولكن أحيانا تجد من بعضنا من لو تراه لفرحت، أو لو رأيته لفرحت. والله ترى التزاما ما شاء الله تبارك وتعالى، ترى لحية طويلة وتفرح تقول هذا من أهل السنة، وترى ثوبا مقصرا وتفرح كذلك، وترى ربما امتناع عن مسافحة النساء. الأشياء التي تظهر في الأعمال ولا تكون سعيدا جدا. لكن يا ريت لو أخذت مبلغا من المال فتركته أمانة عند ذلك الرجل. يا ريت لو أخذ منك دينا فلن يقضيه إلى أن تقوم الساعة. ويا ريت لو أخذت أختك وابنتك، مر بك أنا من أهل السنة وأحببته في الله وزوجت ابنتك أو أو كريمتك، فتجد يعني أشياء من المعاملة السيئة ما يعارض ما ظاهره أو ما يظهر فيه. أنا لم أعاتب هذه المظاهر، هذه مظاهر إسلامية، لكن أريد أن تكون مترجمة لما نبطنه في قلوبنا. والله هناك من يعيشون على الدعوة للأسف الشديد، أعتذر من الكلمة، يعني أن تكون محسوبا على الخير وعلى الصالحين وعلى الطيبين بمظهرك، لكن بمخبئك كأنك أنت في جماعة المنافقين والشياطين. أعاذنا الله وإياكم من ذلك. فلنهتم بأعمال قلوبنا، بإصلاحها، تعميرها، تقويمها. بعد ذلك إن شاء الله سيصلح ما يظهر من جوارحنا. الأولوية اللي بعد ذلك هي أولوية التخفيف، التبشير والتيسير على التشديد والتعسير، بمعنى أن من يدعو إلى الله تبارك وتعالى فإن الأولوية في دعوته أن ييسر للناس وأن يبسط لهم الإسلام وأن ييسر لهم وأن يبشرهم بمحاسن الإسلام وأن يبشرهم بسعادة الدنيا والآخرة، وأن يقدم لهم الإسلام في صورته الصحيحة الناسعة التي كان يقدمها رسول الله صلى الله عليه وآله وسلم، فيقتنع الناس ويسلمون ويحسن إسلامهم. وهذا الذي ذكر الله تبارك وتعالى، أن الإسلام يسير. قال: يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، يريد الله أن يخفف عنكم وخلق الإنسان ضعيفا ما جعل عليكم في الدين من حرج. وقال صلى الله عليه وآله وسلم في حديث البخاري: إن دين الله يسر ولن يشاد الدين أحد إلا غلبه. وقال صلى الله عليه وآله وسلم: يسروا ولا تعسروا، بشروا ولا تنفروا. وقال: أحب الأديان إلى الله الحنيفية السمحة.
وقال أمنا عائشة العلامة الصديقة بنت الصديق قال ما خير صلى الله عليه وسلم بين أمرين إلا اختار أيسرهما ما لم يكن إثمه. إذا هذه بساطة الإسلام ويسر الإسلام ولين الإسلام، هذا الذي يجب أن نقدمه. يتعلم الناس منك على رفق ويقتنعوا ويدخلوا. وأيضا التركيز على الفرائض قبل النوافل. يعني بعضنا ممكن إذا واحد يقول لك أنا التزمت بالسنة الحمد لله رب العالمين، تقول له لابد أن تكون في كل ليلة 10 ركعات و20 ركعة وأن تخرج كذا من مال، يعني أعمال تطوعية طيبة لكن لا تستعجل بها. فالنبي صلى الله عليه وآله وسلم كان يأتيه الصحابة والأعراب وغيرهم فيسألونهم عن الإسلام فلا يزيدهم على أن يبين لهم الفرائض الأركان. الله أرسلك، يقول نعم. الله أمرك ألا نعبد إلا هو وألا نصلي. فالنبي صلى الله عليه وسلم كان يسرد لهم أركان الإسلام مختصرة سهلة بسيطة. فيقول بعضهم مثلا وأنا لا أزيد على هذا ولا أنقص منه، يقول سيكتفي فقط بالفرائض دون النوافل. والنبي صلى الله عليه وسلم ماذا يقول؟ يقول أفلح إن صدق، دخل الجنة إن صدق. ما كان يستعجل يعني الفرائض والثقل. ولذلك نحن يجب أن نيسر على إخوتنا وعلى آبائنا وعلى أمهاتنا وعلى زوجاتنا وعلى كل من نريد أن ندعوهم إلى الدعوة السلفية حتى يحبوها وحتى يقتنعوا بها وحتى نعيش مع الواقع في المجتمع، نحاول أن نتقرب إلى الناس وأن نؤلف القلوب، أن نؤلف القلوب بما يمكن من هدايا، من كلام طيب، من زيارة اجتماعية، مشاركة في مناسبات اجتماعية مباحة بين قوسين. لا أقصد أنا الاحتفالات البدعية والتفاصيل التي لا أحد يعرف أولها ولا آخرها. حتى لو يحتج بعضنا وبعض دعاتنا أذهب إلى مناسبة كذا أو مولد كذا لصلة الرحم، سألقي كلمة سأقول كذا، أنا من الذين لا يرون ذلك في الحقيقة. نحن دعوتنا واضحة صريحة، نمتاز عن غيرنا من الاحتفالات والاجتماعات، نترك لهم بدعهم ونتواصل معهم فيما هو مباح حلال. يعني مناسبة زواج، مناسبة تسمية، جوار، نجاح، فوز، أي شيء ويمكن أن نتعاون معهم، ولكن لا نشارك، لأنه لو شاركناهم في مناسبات البدعية لاحتجوا علينا أننا خلاص موجودون وحاضرون وساكتون. في الغالب لا نسأل ننكر عليهم والملايين والجماهير أمامهم. كذلك من الأولويات أولوية تغيير الأنفس قبل تغيير الأنظمة. يعني الآن نرى ونسمع جهود ومحاولات وأعمال، نسأل الله أن يوفق الجميع للعمل الصالح، بأنه العمل للدعوة في التعليم والتربية ومحاضرات والدروس كأنه لا يحرك ساكنا، كأنه لا ينفع، كأنه لم ينتج شيء، كأنه ما جاء أبدا. والله هذا كلام مرفوض من بدايته. وإن كنا نحن لا نمانع من يرون أن يشاركوا في بعض الأعمال السياسية إذا اقتنعوا، وهناك إشكالات كبيرة طبعا وعلامات استفهام ضخمة وكبيرة، ولكن الصحيح في ديننا وفي دعوتنا أن الأولوية المطلقة هي للتربية والتعليم والدعوة إلى الله تبارك وتعالى على منهاج النبوة. النبي صلى الله عليه وآله وسلم بقي الدعوة بأي شيء، بالتربية، بالتعليم، بالدعوة إلى الله، بحسن المجاورة. يعني أبدا السنوات 13 التي قضاها في مكة كلها بنى على ذلك تربية، أن يقرأ القرآن على الناس ويفسر لهم ويقرأ الأحاديث ويرشدهم ويعلمهم ويربيهم. لأنه الفرد، أي فرد، أي إنسان هو اللبنة الأولى في أي مجتمع، بأنه بصلاح الفرد الواحد يمكن أن يصلح أسرته أو الأسرة، وبصلاح الأسرة أو بصلاح الأسر يصلح المجتمع، وبصلاح المجتمع هو الذي يعين الدولة، لأن المجتمع هو الذي يعين أفرادا منه فيقومون بمقاليد الأمور. ولذلك أرى أن الأولوية لنجاح الدعوة ولقوتها ولصمودها ولهيمنتها على الدعوات الباطلة
أن نبدأ وأن نركز وأن نعطي الأولوية لما أعطاه رسولنا صلى الله عليه وآله وسلم. أن نبدأ بأنفسنا، كل واحد يحاول أن يصلح نفسه أولا، ثم تصلح أسرتك، زوجك، أولادك، إخوتك، وأنذر عشيرتك الأقربين، ثم الأسرة الثانية جيرانك، ثم أهل حيك أو قريتك أو بلدتك، ثم بعد ذلك إذا كان أنت قمت بذلك وأخوك وصاحبك وزميلك والداعية الثانية والمئة والألف، سيصلح المجتمع. إذا صلح المجتمع تلقائيا سيحكم المجتمع نفسه بالإسلام الذي يدين به. أعطيكم مثال، يعني من يرون أنه تغيير الأنظمة لابد أن نغير الرئيس فقط. لو جاء الرئيس والموجودون لا يؤمنون بالإسلام ولا بتحكيم الشريعة، فكيف يمكن أن نصل إلى المجتمع المسلم الذي نريده؟ المثال الذي أعطيكم، تعرفون أنها كانت هناك جلسات وطنية للحوار في السنغال. هذه جلسات تجمع أطياف السياسية وبعض المنسوبين إلى الجمعيات الإسلامية والشيوخ والعلماء والمفكرين والمغنين والشياطين والإنس والجن كلهم. لكن المثال الذي أعطيه، حينما كان الرئيس السابق عبد الله واد اقترح أن يحذف من الدستور السنغالي كلمة علمانية أو لا دينية، فقامت الدنيا. لكن من الذي أقاموا الدنيا؟ هم المسلمون. الشعب السنغالي مسلم. لو استمعت إلى رسائل يا الله تستغرب، ليس الكفار، ليس النصارى، ليس اليهود، ليس الشياطين، هم السنغاليون، عبد الله وعبد الرحمن ومحمد وخديجة وفاطمة. من يكون مستحيل أن تزال هذه الكلمة من الدستور السنغالي. المسلمون يدافعون عن دين الكفر والشرك والشيطان. لماذا؟ لأن القاعدة ليس قاعدة بن لادن، القاعدة الشعبية لم تسلم بعد، المؤسسات المجتمعية لم تسلم بعد. ليس هناك مساحة من الأرض في السنغال يمكن أن تحكم فيه الشريعة، ولذلك يمكن المسلمون إزالة حكم اللاديني في بلد المسلمين، يقولون 97%. وهذا كله يدل على أن المنهج الصحيح هو منهج رسول الله صلى الله عليه وآله وسلم، أن نبدأ بما بدأ به رسول الله في مساجدنا، في حلقاتنا، في دروسنا، في محاضراتنا، في جمعياتنا كوسائل للعمل الجماعي، في جامعاتنا، في محاضراتنا، في مخيماتنا. كل ذلك أن ننشر فيه الإسلام الصحيح وأن نربي الناس على الإسلام. بذلك إن شاء الله سنصل إلى ما نريد. لكن لو أردنا فقط نقول لا سنذهب فقط إلى البرلمان أنتم 1 2 3 أو سنكون رئيس الوزراء ونغير، والله لا تستطيع أن تغير شيء. يستجد كل من تريد أن تحكمهم لا يحبون الإسلام ويرفضونه بتاتا. ليس لهم من الإسلام غالبا إلا سمعنا آباءنا ووجدنا آباءنا على أمة. الأولوية قبل الأخيرة هي أولوية العمل المتواصل بعد الموت على المنقطع. والله نحن في دعوتنا، نحن في إصلاحنا، نحن في إرشادنا، نحن في تربيتنا، في أهدافنا الدعوية، يجب أن تكون أولويتنا أن ننقل هذه الأعمال وهذه المؤسسات إلى الأجيال الساعدة. نحن الشيوخ الآن الذين كبرنا عتيا ننقل إليكم أنتم الشباب ما شاء الله في عمر الورود والزهور، وأنتم تنقلون إلى أبنائنا الصغار وأحفادنا، وأولئك ينقلون إلى غيرهم. ولذلك لابد أن نبني مؤسسات وقفية تبقى هنا، نسهم في إنشاء وتبقى لنا ولغيرنا. مثلا أن تكون هناك مساجد ومدارس موقوفة ومؤسسات، وحتى بعض الأوقاف التجارية الضخمة كما كان في تاريخ الإسلام، فإن ذلك يضمن بقاء الدعوة وصمودها وقوتها وهيمنتها على غيرها، ويضمن لنا نحن استمرار الثواب لنا بعد أن نموت. يعني أعمارنا قصيرة، والله قصيرة جدا. يعني لا ندري من منا سيصل إلى 50 وال60 وال70. لو وصلنا إلى 100 ولا يكاد يوجد الآن من يصل إلى 100، وإن وصلت إلى 100 لم تعد إنسانا، أو من نعمره ننكسه في الخلق، لأنك تصل إلى 100 من غير سمع ولا بصر ولا استطاعة ولا قدرة ولا عطاء أبدا. إذا 100 قصير. لكن بعض الأوقاف يمكن أن تبقى هنا آلاف السنين. يعني في التوصية الأخيرة في الحرمين في مكة قالوا وجدوا بعض الأوقاف لبعض الصحابة رضوان الله عليهم، إلى الآن موجود، وإلى الآن يرسل إليهم الثواب، ليس عن طريق الوستر إنيوم أو ماني جرام أو غير ذلك،
أبدا، لكن تلقائيا يجدون ذلك الثواب في قبورهم. إذا صلى الله عليه وسلم إذا مات ابن آدم، سنموت الآن جميعا، إذا مات ابن آدم انقطع عمله، انقطع خلاص، ليس لك عمل يستمر إلا من ثلاث: صدقة جارية، علم ينتفع به، ولد صالح يدعو. كل هذه الثلاث تجتمع في إن شاء الله في هذه الصبية أو الشبيبة الطيبة. إن شاء الله فيكم عمل صالح أو صدقة جارية في هذه المؤسسات، وكذلك نرجو أن تكونوا أولاد صالحين لأوليائكم، وأيضا علم ينتفع به، أنتم تنتفعون بعلوم من سبقكم، ونسأل الله أن يجعل من علمكم ما ينفع من يأتي بعدكم كذلك. إذا فلا بد أن نهتم إن أردنا استمرار حسناتنا أحبتي في الله، والله أن نوقف مساجدنا، نوقف مؤسساتنا، حتى نوقف ما نستطيع من محلاتنا التجارية وأعمالنا. من يستطيع؟ الصحابة كانوا يتنافسون ويتسابقون في أوقاف الأرض، العقارات. لذلك إن شاء الله، ولذلك الأولوية للعمل الذي يصل إلينا ثوابه بعد أن نموت. النقطة الأخيرة، الأولوية الأخيرة هي أولوية التخطيط قبل التنفيذ. أدخل معكم في الإدارة قليلا لأن هذا مجال تخصص الأخير. يعني نحن نعيش اليوم في عصر التطور العلمي وانفجار المعلومات، التقنية الحديثة، المعلومات في كل مكان، تجد الدول متطورة والمجتمعات متطورة، ونحن مسلمون للأسف الشديد ما زلنا متخلفين في كثير من الدول وكثير من المجتمعات، لأن غالب أعمالنا أعمال عشوائية اعتباطية، أعمال تنبني على النوايا الصالحة الطيبة، لكن في الغالب لا تخضع للتخطيط أو للتنظيم، إنما ننفذ. أنا أمسي نمت في الليل ورأيت أنني أتبرع لمسجد، فقلت هذا المبلغ لك يا شيخ أحمد تجاناني ابني لمسجد، خلاص يبني مسجد. يمكن أنا لو خططت كان بنيت مسجدين وثلاث، وكان بنيت مدرسة. يعني نخطط حتى نستطيع أن ندع الشيء المناسب في مكانه المناسب وزمانه المناسب. نخطط لمدارسنا وجامعاتنا، ويكون لنا تخطيط استراتيجي للدعوة الله تبارك وتعالى. يعني وسائل الدعوة الحديثة تتجدد، الدعوة في حقيقتها أو في أهدافها لا تتغير، لكن وسائل الدعوة تتغير. اليوم من وسائل الدعوة الإنترنت وهذه الأجهزة التي أراها أمامي وغيرها، وغدا ستأتي أجهزة أخرى. الآن تجد واحد يمكن يعلم ملايين البشر وهو في بيت واحد. إذا لابد أن يكون لنا تخطيط استراتيجي لدعوتنا في المستقبل، وإلا لن نساير التطور. وأن نخطط أيضا لكل ما نقوم بالأعمال العلمية، دروسنا في المساجد، دروسنا في الحي، وأوقاتنا. أغلى شيء نملكه في هذا الوجود هو وقتنا، لأن الإنسان لا تملك في هذا الحي إلا وقتك فقط. فلو نظمت وقتك وأدرته إدارة صحيحة لاستفدت منه فائدة كبيرة. لكن لو تركت وقتك كما هو، كما خلقك الله سبحانه وتعالى، تأكل في أي وقت ما في مشكلة، تمشي أي وقت ما في مشكلة، تقعد أي وقت، تنام متى تريد، تستيقظ متى تريد، تذهب إلى أين تريد، يأتي إليك من يريد. يعني تجد حياتك كلها فوضى. نعم، ممكن حتى الأمريكيون الشياطين بالنسبة للاقتصاد قالوا الوقت هو المال، فنظموا وقتهم للاقتصاد، ولذلك تفوقوا في الاقتصاد. نحن والله يجب أن ننظم أوقاتنا. يعني تجد مثلا أنت لو أخذت وقتك الآن وقسمته على النسبة المئوية، تجد كثيرا النسبة الضخمة من وقتك الآن ذهب في الحديث الجانبي والزيارات مفاجئة والكلام الفلان وعلان والجيران والدجاج والغنم نعم والله. أنت لو كنت صادقا مع نفسك في وسادتك أو مخدتك في الليل، تأخذ لك ورقة تنظم وقتك بنفسك، قدم الفرائض، قدم الأعمال الهامة، قدم طموحاتك الطيبة العلمية التي تنفعك في نفسك وفي مجتمعك وفي بلدك. فتضع تقول أنا مثلا أريد أن أعبد الله سبحانه وتعالى، أنا أصلي نصف ساعة مثلا. طيب تقول مثلا آكل في 10 دقائق. تستطيع بذلك أن تقارن بين ما هو الأهم وما هو مهم وما هو تافه. يعني والله أحيانا والله زيارات هذه من أشد ما نعاني. أحيانا تجد في الانترنت 5 ساعات ولا تستفيد شيء، أو أمام الفضائيات. يعني هناك أشياء كثيرة مضيعة لأوقاتنا. والله لو خططنا لأوقاتنا، أنت مثلا أين وصلت الآن في التعليم في المرحلة الثانوية بالجامعة؟ أين تريد أن تصل ومتى تريد وماذا تعد لذلك؟ ماذا يلزمك من عدة؟ تخطط لكل ذلك. والله سهل جدا أبدا.
فنستطيع أن نستفيد من هذه المعلومات، وهذا كلها مستقاة من ديننا، ما فرضنا في الكتاب من شيء. لابد أن ننظم أوقاتنا، فإن أولوية التخطيط قبل التنفيذ يضمن النجاح عند الغفور الرحيم. فإن سمعتم صوابا فمن ربي تبارك وتعالى، وإن سمعتم خطأ فمني ومن الشيطان، وأعوذ بالله منهما. والسلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. اتفقنا على الإسلام أيها الإخوة، كنا اتفقنا أيها الإخوة، نشكر الشيخ ونسأل الله سبحانه وتعالى أن يسدد خطاه وأن يحفظه ويبارك له في تحركاته ويبارك له في سلفه ويبارك له في عمله وفي حياته. حقيقة لقد أفادنا إفادات كثيرة، ولا نملك إلا الدعاء، إلا أن ندعو له. وكذلك أيضا ما قدمه لنا قد صار حجة علينا، قد صار حجة علينا، لأن العلم إما أن يكون حجة لك أو حجة عليك. فنسأل الله سبحانه وتعالى بعد اليوم هو قام بتكليفنا، حملنا حملا ثقيلا، لكن الله سبحانه وتعالى نسأل الله سبحانه وتعالى أن يخفف. الآن وضعنا أمام مسؤولياتنا، فينبغي أن نتحمل هذه المسؤولية، ولا يمكن أيضا الفرار من المسؤولية. الفرار من المسؤولية لا يجدي شيئا. الذي يجدي هو الشجاعة. هو ماذا؟ الشجاعة والإقدام للعمل. سنسأل عن هذا الدين، سنسأل عن أوقاتنا، سنسأل عن أعمارنا، سنسأل عن هذه التركة التي ورثناها من النبي صلى الله عليه وسلم، وورثناها من الصحابة، وورثناها من الأمة الإسلامية. القرآن الكريم كما يقول تعالى: وإنه لذكر لك ولقومك وسوف تسألون. فينبغي أن نحسن إن شاء الله تعالى، أن نحسن الحمل، أن نحسن تحمل هذا الحمل. الإخوة، إذا كان للشيخ وقت يطلب منهم إن شاء الله تعالى أن يوجز الحديث الذي قد قدمه باللغة الأولفية إن شاء الله تعالى، كي يستفيد البعض أو كي نستفيد نحن جميعا مرة ثانية بإذن الله تعالى. أو يقول بقي من ذهابه ربع ساعة. هل ترون أن إذا كان عندكم أسئلة توجهون هذه الأسئلة إليه، نترك هذا الوقت للأسئلة أو نتركه للترجمة؟ ماذا ترون؟ جيد، حسن. li des ci jot bi barisul ndax lu ñu waxtaanoon ak mbokk yi, conférence bi dina dem ba 15 minutes pile laa bàyyi microphone bi. léegi nag dese woon nañu yeneen 15 minutes, léegi 10 minutes moo ci des. su fekkee ne ñu jéem koo tënk tuuti rek ah waaw. am nañu yoo xamante ni. ginnaaw bi ñu sant yàlla julli ci yonent bi sallallahu alayhi wa sallam, wax nañu ne liggéey boo xam ne moom lañu liggéey ci daawa bi, liggéey bi am na solo te bari na, te mënuñu jeexal li ñu bugg liggéey ci daawa bi. liggéey bu ñu bugg liggéey dafa bari, comme que mënuñu liggéey bi yépp bu mu jeex ci suñu dund, ndax suñu dund dafa xat. moo tax ñu jël ci li ñu yaakaar ne loolu la ñu war a jox priorité, ñu war a tàmbali ci loolu. suñu yàlla borom bi subhanahu wa taala suñu mayee loolu mu jeex, li ci des nag ñu taxaw si. su fekkee ne comme ni ma ko waxee, dund doomu aadama dafa gàtt. moo tax nag doomu aadama fu mu toll, li nga war a jëf, li nga war a wax, li nga war a taxaw, war nga fexe ba xool li ci ëpp njëriñ nga jiital loola.
su fekkee nag leneen li mun nga ko def su boobaa nga def léegi nag loolu wax nañ ci lu bari bokk na ci ñu ne ci lislaam ci wootee jëmale ci yàlla subhanahu wa taala ñu ngi war a tàmbali ci tawxiid ñu ngi war a tàmbali ci tabax wéetal yàlla subhanahu wa taala tabax ko ci xol jullit ñi fexe boo wootee bi ngay wootee jëmale ci yàlla subhanahu wa taala na nga dimbali na nga tàmbali ci tawxiid xam ngeen yonent bi sallallahu alayhi wa sallam bu muy tabax lislaam ci loolu la tàmbali daaw moo tax ma ne moom des na fale ci Makka balaa muy gàddaay dem Madina fukki at yàlla ak ñett yooyu yépp sallallahu alayhi wa sallam mu ngi ci doon liggéey ci tabax tawxiid maanaam wéetal yàlla subhanahu wa taala ba nit ñi dund ci tawxiid ba nga xam ne dootuñu jaamu keneen ku dul yàlla subhanahu wa taala dootuñu bokkaale yàlla ak kenn wala ak lenn wala ak fenn te xam ngeen loolu liggéey bu rëy la liggéey bu mag la te yonent bi sallallahu alayhi wa sallam su doon yónnee ay ambassadeur yónnee leen ci yeneen réew wala yeneen dëkk def leen den wax ne suñu demee foofu nañu tàmbali nag ci liggéey tawxiid bi maanaam nañu wootee jëmale ci yàlla ci buntu tawxiid ndax am na ñu bari ñu ngi liggéey ci lislaam mais bëgguñu laal buntu tawxiid bi dañuy soo fa laalee dañu ne da ngay toon nit ñi wala dañu ne da ngay déranger nit ñi mais sallallahu alayhi wa sallam loolu lañ ko waxoon ndax fale bu ma demee ñu ne mu ne amul kenn ku ñuy jaamu ci dëgg ku dul yàlla subhanahu wa taala gars yi moom waxoon nañ ko nangu nañu sax ñun yàlla am na yàlla moom yàlla mooy sàkk nit ñi yàlla moo leen moom moo leen wërsëgal moo leen dundal moo leen rey yooyu nangu nañ mais lu ñu mënoon woon nangu moo di amul kenn ku ñuy jaamu ci dëgg ku dul yàlla li yàlla ki nga xam ne yàlla moom kenn moo ñu bind moo ñu sàkk moo ñu moom moo ñuy dundal moo ñu de mais yàlla kay moom donga la ñu war a jaamu ñoom nag ñu bañoon ñu ne ko ajaala al alihata ilahan wahidan inna hadha la shay'un ajab ba léegi nag am ñu ko wax waaye luñ ci mënu wax nag nga xam ne du ñu mën a réussir ci suñu daawa bi ci suñu wootee bi loolu ñu tabax tawxiid bi tabax ko ci suñuy xol ñun gëm tawxiidul xaalis ñu fexe ba tabax loolu ci suñuy njaboot fexe ba tabax ko ci suñuy ndong tabax ko ci suñu société ci suñu réew ndax ñépp suñu gëmee yàlla subhanahu wa taala nañ ko war a gëme su boobaa kon li des ci daawa bi yëpp day yomb ma ne tamit ci daawa dañu war a bàyyi xel ne lu ñu soxla ci daawa bi moo di qualité mais nekkul quantité ñun ci suñu société lu bare ci nit ñi suñu xool nit ki ndax lu muy wootee dëgg la ndax moom am na ay mbir ndax moom ay mbiram dox na ndax nangam ndax ñi ñëw ci moom ci mbooloo mi ndax mbooloo mi takku na wala mbooloo mi tuuti na moo tax léegi-léegi am na yenn mbootaay yi ngeen xam yenn xew-xew yi fii xew ci dëkk bi ñi ne am nañu nangam ci ay junni ñi ne nangam ci ay millions moo tax ñu bëree ndeysaan ci ñi dund jamono saan xamuñu ko dañu ne ñii daal lu ñuy dund mooy dëgg soo leen waxee lu tax ñu gis fa mbooloo mi fa nekk ñoom ñoo ëppale sax waa mag mais nag ma ne du loolu mu am ci lislaam du mbooloo mi du bëri waaye bu mbooloo mi di bëri mais mbooloo mi dëgg bu ñuy dëgg xam bu ñuy xam yàlla ragal bu ñuy ragal yàlla jaamu bu ñuy jaamoo yàlla dëgg bu ñuy dëggu ci loolu la ñu soxla ci lislaam ci daawa moo tax gis nga wootekat yi wala yéenu jeunesse l'islam bi na ngeen xam ne kat lu ñu soxla ci ku ci nekk ci yéen wootekat la fi nga toog léegi wootekat nga ndax li nga jàng da nga ko war a jàngale waaye seen xel bu mu nekk ñun kat comme bu ñu commencé daaw yi ba léegi suñu mbooloo fii la tolloo comme daaw bi demagul fenn mais nañu xam ne daaw bi dem na alhamdulilah rabbil alamin wax dëgg yàlla macha allah gis ngeen ñi gëm tey ahlu sunna wal jamaa ci Sénégal fu ñu toll macha allah suñu jàkk fu ñu ni ñu bëri suñuy école ak suñu yooyu moo tax li am solo daal moo na nga fexee ba daawa bi nga teg ko ci dëgg mais nga xam ne que borom dëgg yi toujours ñoom ñooy gën a tuuti mais nag ndimbali yàlla subhanahu wa taala ci ñoom lay nekk moo tax toujours ñi doon jihad fi sabilillah ñu ngi doon am ndam ci yéeféer yi te pourtant yéeféer yi ñoo leen ëpp lim toujours kon dëgg bi dëgg bi moom la ñuy xool mais du mbooloo mi bokk na ci li ma wax ma ne kat dañu war a fexe ba ñuy jàngal l'islam dëgg ko xam ko l'islam boo xam ne mooy l'islam bu téere yàlla boo xam ne dañ koy jàng ci alquran
ndax alquran bataaka la boo xam ne yàlla subhanahu wa taala moo ko yónnee ci pour ñu jàng ko pour ñu xam ko pour ñu jëf ko boo xam ne ci sunu yonente bi sallallahu alayhi wa sallam lañ koy jàng moo tax ma ne dégg l'islam xam ko li nga jàng nga dégg nga xam ko jëf ko loolu ma ne moo am priorité ci di mokkal maanaam mokkal alquran baax na mokkal ay hadis yeneen sallallahu alayhi wasallam baax na waaye ma ne mun nga mokkal loo déggul wala loo xam moo tax nag nga jàng li ngay jàng ba xam ko dégg ko bu baax dégg ni bu sell ma ne loolu mu am priorité encore moo tax gis ngeen léegi gis naa ñu bëre fii ci réew mi wala yeneen réew ñu def ay concours di joxe ay prix ay cadeau yu mag yu rëy ci ñu mokkal alquran wala léegi-léegi ñu mokkal hadis ma ne waroon nañu def yu tolloonu wala yu ëpp loolu sax ñi dégg alquran bi ñi dégg hadis bi ñi dégg xam-xam l'islam borom xam-xam yi moo tax yàlla subhanahu wa taala bu mu ne na nit ñi dem jàngi neen dañuy jàngi pour ñu dégg xam-xam bi mais waxul nañu jàngi pour ñu mokkal ko rek sallallahu alayhi wa sallam mu ne ku yàlla subhanahu wa taala yéen defal la lu baax def lay may nga dégg alquran wala nga dégg l'islam moo tax ma ne kon nañu fexe ba dégg l'islam dégg ko mu di xam ko loolu suñ ko xamee wax dëgg yàlla ndax mokkal bi soo mokkalee si ginnaaw soo mokkalee tamit baax na mais nag moo tax ma ne ñu bëri léegi mokkal da ngay dem boo ndeysaan xale yi léegi ñu bëri suñu amee sax examen yi dañu fexe ba mokkal fekk sax dëgguñu léegi duñu xam sax luy mokkal lal ma ne suñu joxee kayit bi rek ñu fàttee li ñu xamul yëpp beneen bi moo aussi kuy wootee jëmale ci yàlla subhanahu wa taala def war aussi def ndànk nga oyeef ci li ngay woote yërëm ñi ngay wootee dëgg yàlla jàngal leen xamal leen waar leen su laajee yedd leen lu ci mën a nekk mais nga defee ko nag ci anam bu rafet aussi fexe aussi nga am relation bu rafet tamit ci nit ñi surtout ci sa mbokk yi surtout sa ñaari waajur surtout ñi nga bokk sa dëkkandoo yi fexeel moom ngi am relation bu rafet seen diggante su boobaa kon soo leen waxee l'islam danañu nangu l'islam danañ ko déglu mais soo fekkee yow soo romboon nit ñi doo nuyu kenn doo faale kenn doo nangam kenn nga ne man daal maa ngi woote kenn ñëw mais loolu sallallahu alayhi wasallam loolu doon def jikko yu gën a rafet la jógee da yore woon beneen bi aussi man bokk na ci li ñu war a góorgóorlu bu baax aussi bàyyi xel ci l'islam lu tax l'islam di tasaaroo l'islam boo xam ne moom jaamu yàlla boo xam ne julli bi wala woor bi wala yeneen activités yi wala ci wàllu nguur gi ma ne yooyu yépp fu ñu mën a jaar pour mu am ko ci réew jullit ñi moo di fu sallallahu alayhi wasallam jaaroo sallallahu fu mu jaaroon pour tasaare l'islam moo di njàngalee mi moo di yar bi mu doon jàngal sahaaba yi alquran jàngal leen sunna yar leen ci loola former leen ci jihad former leen ci nekk ay soldat former leen ci l'islam jaral leen lu nekk ci àddina ma ne nag foofu buntu boobu la ñu war a jaar ba léegi tamit pour indi l'islam bi Sénégal wala réew jullit xam nga jullit ñi bëri nañu wax dëgg yàlla soo leen xoolee fu ñu àtte l'islam tey tuuti na loolu du dara lu dul nit ñi dañu tasaar dem ci mbir àddina man am ñu gis xëy na lu ñu war a jaar feneen fu dul fi maanaam dañu war a fexe daal ba nekk ay ministre wala nekk ay député ma ne loolu baax na sax su fekkee yéenee bu rafet la am ñu ko gis donc tey am na question yu bëri yu ñu war a waxtaan yu nekk foofu mais quand même priorité bi maanaam mu ngi war a tàmbali ci ñu jàngal gis nga léegi yow soo jàngee nga xam nga jàngal say mbokk jàngal sa waa kër nga jàngal sa waa école jàngal sa waa koñ jàngal say àndandoo ku nekk aussi jàngal ay morom su demee ba koñ bi am l'islam koñ bi nit ñi bëgg l'islam dund ko waa réew mi bëgg l'islam dund ko su boobaa ma ne automatiquement ñun waa réew mi dañuy jël ci doomi réew mi ñi nga xam ne gëm nañ l'islam ñu am te l'islam ci dëkk bi mais su fekkee yow jàngalewul l'islam kenn xamu ko kenn bëgg ko nit ñi daal ñeneen la ñu leen wone te xam ngeen dañu koy wane l'islam def nañu ko wane weer bi feeñ na nga taxaw mu dafa weer baa ngi mais su fekkee da ngay weer baa ngi ni te loolu xam ngeen ni bari na ci dëkk bi fii kon su boobaa nit ñi kon duñu xam l'islam moo tax Sénégal fa dëgg ñu bari dañu réere seen diine lil asafi shadid suñu réere l'islam xamuñu ko nag soo leen bëggee atta ci l'islam sax dañu bañ moo tax ma ne bu ñu def fi assise nationale bu ñu waxee nañu jëlee ci Sénégal kii laïcité bi jullit ñi ma ne ñoo ko njëkk bañ kenn du jëlee laïcité Sénégal ñi jaral leen wax ñi jaral leen bind ñi jaral leen téléphone ñi jaral leen nangam mel na da nga ne daal dañuy jëlee fii jàkk yi mais réewu jullit boo xam ne ñu ne 95 ba 97% ay jullit lañu soo demee ba proposé jógee ci buur bi dañu waroon nangu ñu jëlee ko ndànk mais déedéet nangu ko ndax du loolu la ñuy jàng ndax dañu nekk ay jullit Abdourahman Abdoul Malik Fatima Zeynab Umm Kalsoum mais léegi tubaab yi ñoo leen jàngale tubaab leen bu ñu gën tubaab sax tubaab yi waaw benn wax ji bindkat ci arab mu ne baadu sénégaliyyin ashaddu farnasatan min al-fransiyyin anfusihim te effectivement loolu ma am
dañu jël fi ay sénégalais yóbbu leen fële jàngal leen seen yooyu former leen ci loolu gëmloo leen loolu ba ñu fàtte seen dëkk fàtte seen culture fàtte seen suuf fàtte lépp ñu indi leen fii nag pour ñu def fii seen yooyu ñoom loolu moo kon ñu fa leen moo tax loolu lu ko fiy jëlee moo di wallaay jàngal te nit ñi bëgg nañu l'islam man li ma gëm ba léegi waa Sénégal wallahi billahi tallahi amul lu ñu bëgg lu dul l'islam mais dañ leen ko jàngalewul dañ leen ko wanewul dañ leen ci yarul moo tax nag loolu moo des fi moo tax gis nga léegi-léeg sooy def xët wala conférence wala ci mbir da nga gis ñoo xam ne dañu ñëw ñu ne la mosuñu dëgg lu mel ni ci àddina te pourtant at bu nekk ñu ngi dajale ay xaalis dajale ay milliards di ko yóbbul ñeneen ñoo xam ne duñu leen jàppalee dara ci seen diine waaw kon wanee ne wax dëgg yàlla dañu war a jàng suñu diine loolu bokk na ci lu ñu war a taxaw kon waxtu bi jeex na maa ngi jégalu bu baax di sant ñëpp ji gërëm ñëpp di ñaan yàlla borom bi subhanahu wa taala jataay bi yal na ko yàlla def jataay jaamu yàlla bu ñu yàlla nangu wa sallallahu wa sallam wa baraka ala abdi rasulih kala ana am taliga ala inshallah jazakumullahu khairan te barakallahu عندك تكلم وجهه وواصل معهم لأن الآن حاول تتواصل معهم تعالوا لم ننتهي من العمل بعد السلام عليكم ورحمة الله. أيها المشايخ، يرجع الدورة وأنا هذه الجامعة الصيفية وعنده بعض الإفادات يريد أن يقدمها إلينا ويرجى من الجميع أن يتابعوا ومن كان عنده استفسار يستصرف ومن كان عنده مداخلة إن شاء الله تعالى الميكروفون على الجميع بإذن الله تعالى. waaw dem na yi man daal li ma bëgg wax daal moo di xam nga jàngalekat al mudarris an naji du kuy taxaw ci kanam xale yi daal 8 heures ba 11 heures moom rek mooy wax xale yi ñoom masaki ni ñu ngi la déglu rek yow yaay rek yaay wax déedéet da ngay maye dar ñoom ñu jël ko ñoom encore ñu maye moo tax léegi dama bëgg daal ñu am tariqa boobu yéen li ngeen jël bari na waaye foog ngeen joxe aussi parce que alhamdulilah masuliya bi ñun ñëpp ñoo ci bokkoon bon antum aydan ladaykum xibrat wa tajarib fa idan naxtaaju wa nuridu an nastafida minkum fi quraakum fi manatiqkum xam ngeen da ngeen am ay warshaat xam nga warsha bi bidaaya bi lam tafhamu alhadaf min hadihi alwarshat lakin fi nihaya tabayyan lakum alhadaf min alwarshat moo di ku nekk daal fi nga dund da nga am ay jafe-jafe da ngay jànkonte ay jafe-jafe léegi lan la mooy xàllu ci jafe-jafe yooyu ala kulli xaal dégg ngeen aussi suñu mbokk mi suñu màggal yi démb Cheikh Ndiaye moom sallata dawan ala taarix al xaraka moo di xarku fala taarixam min arbainat depuis 1945 46 ba léegi mu ngi continuer rek quoi injaazaat yi ak masaakil yi yëpp ba léegi noonu la ñaata membre fondateur ñoo génn ci àdduna te Demba Ndiaye ñun ñoo nekkoon ak ñoom gis ngeen de ñoom dem nañu ñun aussi noonu la ñu mel dinañu dem incha allah affaire bi mu bàyyi ko fii loolu noonu la
comme ni ngeen xamee rek xaraka bi ñaar tànk la benn bi mooy daawa beneen bi mooy jàngale daawa ak jàngale léegi question bi fan lañu war a commencer d'abord est-ce que dañu war a commencer ci daawa wala ñu commencer ci jàngale sàkku xam-xam d'abord fan lañu commencer bokk bi dafa ko leeral kenn du mën a nekk daaya wala nga nekk mudarris te am loo xam-xam donc xam-xam bi il faut que ñu sànq il faut que ñu sàkk ko il faut que ñu sàkk ko xam-xam boo ko déggee xam-xam aussi kenn du ko for nii rek internet bi léegi comme mbokk mi lu wax léegi nga perdre sa temps bi yëpp di continuer di seet internet bi wasiila la baax na mais téere yi aussi il faut que nga am ay téere maraaji yu am solo nga xuutal sa xam-xam bi ah parce que sakku xam-xam da ngay joxe sa lépp moom mu jox la genn walla ngi nii mais boo buggee nga for ko nii rek du nangu loolu doo am dara donc te aussi ci biir waxtaane yëpp gis nañu daal ñu ne al amal jamaa yi comme ni ngeen gisee unwaani bi léegi su ngeen de dawru al shabab kelima bu ne boo ci taxawee rek man nga def taaliqa ci bare dawru shabab fi l amal idan al insanu xuliqa xarakiyan la sukuniyan mouvement 24 heures da ngay boucher la budda bil amal la budda bi taxarruk waaye fi nitaaqi al jamaa ngeen nekk ay mbooloo daal am na benn mbokk moom dafa waxtaanoon ci côté boobu aussi moo di soo fekkee ne yow kenn nga rek soo moytu da ngay taay doo am courage waaye soo fekkee ne même xatta al murajaa ma zumala ahsan min an tanfarida anta wahdaka bil murajaa gis ngeen de wal munaqasha parce que boo duggee di discuter di dox munaqasha ak keneen rek xaaliban masala boobu dafay des ci sa xel dafay des ci xel donc al amal jamaa yi ahsan min al amal al fardi donc incha allahu fu ne école boobu wala seen dëkk boobu la budda an tukawwinu xalaqaat wa jamaa تجتمعون في كل وقت مع سكان القرية أو مع على مستوى المدرسة تسيرون قضية من القضايا وتناقشونها يويب تنطلقون من قرية إلى قرية لإلقاء محاضرة أو لإلقاء درس أو لقاء مع شيوخ أو مع الكبار أو مع النساء أو مع الصبيان يويب dafa bokk ci daawa إذن لابد بالحركة il faut que toujours dem bon ñu yombalal affaire yi aussi ñu bañ a ko diisal lool da ngay naxante ak nit yi loolu yooyu yëpp il faut nga dirasa moo tax ko ñu dafa istadalla bi aaya qul hadihi sabili ad'u ila allahi ala basira bi nag loo xam ne daal xam nga al aynul basira ak al aynul basira bokkuñu al basira bi nag dafay nekk ci xel bi wala xol bi du direct mooy dirasatu al mujtama dirasatu al mad'u alladi tad'u ila al islam aw tudakkiruhu la budda an tadrusa xaalatahu al nafsiya wa xaalatahu al usariya wa xaalatahu al iqtisadiya tadrus jami' al xaalaat xata tatamakkana min muxaatabatihi wa illa tufsidu kasiran min al umur idan la budda min tabsit al umur nga yombalal affaire bi soo mënee incha allah joxe ko dara aussi yooyu yëpp dafa lay ubbi ay bunt moo tax masuuliyat bi dafa bare yéen li ngeen man léegi ñun mënuñu ko parce que ay xale ngeen incha allah donc dawra bi daal njëriñ bi daal moo di lu ñu maalumaat yi du ñu ko bàyyi fii rek ñu déedéet léegi boo demee foog nga def taxtiit foog nga def dirasa pour rasaat yi li ngay noté ak li nga def tasdiid ci yëpp su ngeen demee foofu il faut ngeen tesee def munaqasha léegi kayfa léegi fan lañu war a jaar pour mu tarfil maalumaat yi il faut que la understand tadrus
درسنا الكيفية كيف ننفذ المعلومات التي أخذناها من هذه الدورة كيف ننفذها لولو بدون هذا لا نصل إلى نتيجة بدون هذا لا نصل إلى نتيجة